دل مراد، مرچی تو پورا ماشاءاللہ وزیر پدنی ئے۔ Merry Christmas! موقع ہمیش ایں، اے بلائیں اثر رسوخ والا مردمے لالچی منی بر گوں وتی مسئلہ حل کن۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ جوڑ وش ئے؟ ڈڈ وش ئے۔ شکر ایں۔ پیسرا لالچی منی بلکن کا رد ترا جواب مداں۔ واجہ اشاں بزیر۔ و سرا من بزیرانی منیگا؟ واجہ منا مسئلہ یا گتا۔ مسئلہ یا؟ ما یا زمینی سرا مڑتگیں دو فریق ایں۔ کسان بیار۔ نی تو مشاں بیا میں فیصلہ یا بکن کہ تئی وڑیں مردمی گون بی بی بلکن فیصلہ بی۔ غریبن گو مکے فیصلہ کام۔ کدی گئے؟ مرچی گئے۔ مرچی ما چو دگہ فیصلہ یہ روگا۔ ہاں۔ تو باندا بیا۔ پکا؟ پکا باندا بیا، ہمیں جاگہ بیا۔ شر واجہ۔ شر، شر۔ شر، اللہ شمارا سبز آباد بکنات، اللہ دائم شما پولوشن ہمیں وڑ بکنات، میں غریبن واسطہ کار شر۔ ہاں، شر، شر، منتوار۔ شر۔ اللہ دان لوگ جستا نہ کن، وسر 5000 کلداری من دا۔ اے لال بخش نہ، اے پنڈالی گوں گپاں مرچی۔ ہائے رے۔ ہاں لال بخش۔ ہاں، جوڑ وش ئے۔ بروبر ئے، طبیعت وش ئے؟ شکر ایں۔ حالاں بدے تو اودا گپا تے پنڈالی گوں ما۔ کجا پنڈالی؟ ہمیں نہیں اوشتاتگا۔ پنڈالی نہیں صاحب، افسریں مردمے، کئی پنڈالی ہے؟ او اللہ بندہ، اے پنڈالی ہر روچ اودا پنڈال میں بازار کاری، بلائیں سپتے ساعتے 10 سر پنڈال شی اما۔ اے پنڈالی ہے؟ اور کائیں؟ اے پنڈال بیا کا؟ اے ٹاشا پاشا اینا کا کوٹ پنڈال بیا کا؟ او، ٹاشا پاشا مہلوک گنی مچاری۔ ہاں۔ پنڈال بیا کا، میں بازار مستی پنڈالی ہمیشہ۔ کلام جا، اشی لوگ کجا ہیں؟ لوگ مچے جانے لوگ کجا ہیں؟ مارو چار تو اجازت ہے۔ ہاں۔ اے منی ہیالاں شوم ہما ایں محمد کرا گپا، اے محمد کنچے منافقے، اے منی رازا آؤٹ کا منی ہیالاں اے کوٹ موٹا کاش پیدا کی۔ جوڑ ئے؟ ڈڈے وشے۔ ادا تنی چشمہ والا، کوٹ والا نیتا؟ کوٹ والا، چشمہ والا ہی؟ او۔ ان ما نیتا۔ کجا بی تو، انی اتکگے دیر ایں۔ من دیر ما گرکا ترینگا آیاں۔ چارے کہ شو من پجا نیا شوما۔ من ہلا ایشی تعلیم نیست، چمشا شی نا، یاداشت سست ایں۔ اے کراچی ءَ برو شر کلاں وراں۔